درگدایان والا بادشاہ دی استاد درگدایان والا بادشاہ دی او ہر چ استاد دروزی در پدرشی او دربار در رسالت چ سرفراز شی سو داتا او سو خواجہ سو قلندر شی سبحان اللہ او اینا کد جمال کر ور سرگندا دا کد رحمان بادشاہ او سکندر شی سبحان اللہ ننے زمان دو داغی محروم علیہ السلام دا دین دا پارا داغی دا عزت و ناموس دا حفاظت دا پارا اور داغی وفادار نبی چی معاشر کی مونگا نہیں رہی اور قبر کی مونگا نہیں رہی ناچار چی مونگا منڈش پور رضی و حور دیم را دا بیارا سمان دا رواجان دا دوانا دا سنا دا سکی دعا با حکو وزیر و صدیقی فتک کر جائے کہ چیز پکار را جی صرف جانان مبارک پکار را سنا بل سکنشتا ننے زرمند دا آغی محبوب پا دین باندے حملے شروع دی بس اما پیغام دے داغی نفس بس اخبال خبر ختموں میں او سنگا شروع دی کلا دو زود پا عزت باندے حملے کلا دو زود پا ناموس باندے حملے کلا پا ختم نبوت باندے حملے کلا دو حضور علیہ السلام میں دین اسلامی اقدار باندے حملے او اس خدوم رچ کم دے زمو خلاص زخمون تازو زخمون خلا تازو مون خلا دا افغانستان ما شمان بچی دا کندوز دا مدرسی نو ہیر شوی مون خلا دا دشت لیلا غسری وین نوی ہیر شوی مون خلا دا عراق لس لگا ما شمان بچی چپو وینو کی ترپا ترپا کر دا آغی ساگان ورکری اخلا مون نو ہیر شوی شام اگا خیستا خیستا ما شمان چاگی دا مون دا مین دا پلاران و حسنو کی چکم دی دا دی کلیس کرو کیمیکل دا بمونو دا وجنا ساگان بند شو سای ورکری لطی خپی ہوتا کولی او غی ساگان ورکری اخلا مون هیر نوی مون اخلا دا آفیہ صدیقی چگہ هیر نوی اگر نور لسکال او شکی اسی سال قید لا هیر نو مون اللہ دا کشمیری مظلوم مسلمانانو چی دیار درینی میں میاش کے برابر شوی درینی میں میاش دے چی فقید و بن کی دی درینی میں میاش دے او شوی پکورنو کی دنن شہیدان کی کی جنازے کا ولد پارن سکنشتا مون اخلا دا حالات هیر نو زمون خلا زلنا دا برمت دا اقی خپلو ما شمانو دا اقی خویندو چی چا وجود دا خود دا طرفا چلا سب سے کندے بگی وا اور دا خود طرف ہے پہ شروع رو پٹو کیا باندے ٹکڑے ٹکڑے کا مون نفا کا خویند ہیر نوے چی پر انہا بلا اور از دا زیارت کو اور از باندے دے ظالمانو دا ٹولی دنیا پوڑا دے دا ٹولی دنیا کے مرے دیر دی طرف تاوی سرکاری سر پر اس لے کے دا ناروے حکومت کے یو تنظیم دے آگی چکم دے پر سرکاری سر پر اس لے کے احتجاج کھو دا قرآن خلاف اب یا یو ظالم یو بدبختا یو شبی یو نیم عرب و نزیاد مسلمانان پوڑا دے عربون مسلمانان پوڑا دے قرآن عظیم الشان باندے چکم کتاب زما استاد پارا پر دنیا کے اندر نجات سبب و ذریعہ دا چکم کتاب دا قبر دا لحد بطور و تیارو کے زما استاد پارا سبین رنا دا چکم کتاب دا معاشر پر رضو اللہ دوی یا اللہ عذاب والا ورنکے عذاب والا ورنکے دا زما تلاوت پڑے دے خدا اقوال جہنم ورنکے دا ماسر امین پڑے دا چی دا کم عذاب چی دا کم قرآن دا وجہ دا ممون دا عذاب دا بچکی بو پا قبر کی من بچکی بو پا مرض دا معاشر پر دا من بچکی بو زمان سوارش رکھائی اور دا جانان مبارک پسینہ مبارک کے باندے نازل شو قرآن اب کا قرآن راغستے دے زمان ستا پوڑان دے اربون مسلمانان پوڑان دے پیٹرول پیر چولی دے بیا وقت تیلے باہر دنیا اللہ لاب قرآن سے دل وڑا خبر اندر آنا ترکم آخر زخم پس زخم زخم پس زخم کل پا فوٹبالو دا اللہ نو کل پا چپلو کے دا اللہ نو کل پا پیپرو کے دا اللہ نو اب افسوس دا دے مسلمان کرو سکوری دخپل روٹین افگار نشو دخپل دریوٹی عمر روٹین افگار نشو دخپل جامون افگار نشو کدے قرآن دا اللہ پر حضور کی شکایت پر لگاؤ چی اللہ اربن مسلمانان جو دیو بابا باند پیٹرول وچو علی شو مات دلے ورنشو دید آگی سر افائکات کبھر منکو دید آگی خلاف مزدک نفرت منساتا کدا شکایت دا مدینے منورے جانان تاو لگے دا
کتاباں دے نازل شے قران جکم بعد پاک دی دا پار دا پان جہانوں کے نجات دے جکم قران وزیر آواز است اور چکر بدل لو نہ ہن سی نے پورے بے اولا کا وے زما سے تے اخوال میں لو شو جکل میں معصوم بھی مار شو میں راش ہے ایت پہ دم کا غبر ٹک شو جکل میں بے پخپلا سحر جا دو شو میں راش صورت فلق سورہ نازوا ہے ٹک بشے کدے قران دا اللہ کو حضور جی ہوئے چستا اور تا کلام یا اللہ دا تم رچ کم دے نہ رہو دیسرے تمی طاقت نہ وہ بیان قران سوزے دا دیسرے تم من میں وے بیان قران سوزے دا دیسرا میزائل وے بیان قران سوزے دا دیسرا دنیا بہترین سوز سنا وہ بیان قران سوزے دا بس کہ عزت مندو چتن سو فورے مسلمانان حالت داوی علی بکئی عرص بکئی دا آغاز دے یا وقت بدا سے راشی کی دیش لدے نہ پس کلی بکلی بدا شے شروع شے بہار یو ملک کی بشو روشی ابھی تا پتہ دا جمع مسلمانان اور ایمانی غیرت روح گلے دے ابھی تا پتہ دا جدا دوم خود ریاست مدینہ آخری خود مدینہ منوارے در ریاست بویوں پکی مشتا ابھی تا پتہ دا جی غیرت محرد دینہ کبھی غصبی دی حمیت نام ہے جس کا وہ گئی تیمور کے گھر سے دیتا پتا دا جیس غیرت نشتا دیتا پتا دا جی پخبل زان غیرت ورزی نخبل زان دا پارا بیا دیر تکڑی کو پک رہنی خدا اللہ پا کلام مال دینہ غیرت نورزی عاشق صادق جدا حالت نیدنے وے اگر پاگا ٹیم کے بچڑا گا نکولے زبیب جدا حالت نیدنے وے زبیب پڑک جمدنے وے بات کا ٹیم کے بے اللہ پخبل عدد اخبر اسلام نشان پور تکا اللہ پخبل عدد اخبر اسلام نشان پور تکا تی غم ہو کی بل سوک نظری غفار اللہ اب ہاں اسلام چی پتا کران و دیر بھی سیار اللہ نن دیر غریب شکی تشی بزرگار اللہ کلب فرمائل خلق چی پپا کر لو پپا کر رسول دیر گران دے نن اگر اسلام غریب شو زکر مزل وران دے خدا چانا ورش چاہتا ہو جارم پا غم ددی چانا پسر حق و تدبیر ہو جارم پا غم ددی ہر سڑے پخپل غم و مقصود سرگردان دے اور نن اگر اسلام غریب شو زکر مزل وران دے اور زید فریاد نشتا بیلا خدا یا دا محمد امین چالا ورشی چانا گریوان سیری کڑی پا غم ددی دیر و نن گڑلے دل پزار مان دیتا وان دے نن آگا اسلام غریب شو زکم از لوران دے چھرے دا حالت کی دنے وے چھ مسلمان دے حضور دے عزت تحفظ منکو دے حضور دے ختم نبوت تحفظ منکو یوی خز حضور پہ کنزل اکڑی بیور تک قتل آگا لارا پہ عزت سرا دوی دا قرآن تحفظ منکو دا خو صدہ رحمت نشا صدہ رحمت نشا باغ نوجوان باندے باغ نوجوان باندے چچا دا خل غم و غسیز حال ہو کا باغ وقت کی دا دم راز سا پردی وطن کے پا پردی وطن کے دا دم را فورس پا درمیان کے پیور منڈ اکڑا اب آغا ظالم میں چکم دے یوہ لتا ورکا قسم بزاد دخدے دا دا غی نوجوان دا یوہ لتا دا دا غی نوجوان دا یوہ غصا دا دا غی نوجوان دا یوہ لتا داد زرگو تقریبوننا داد زرگو مجاہدونا داد زرگو ریاستوننا اور داد کی دل ہوندے دا زرگ کام دا جنگوننا داد دا یولتا بہتر دا کمچے تو پا قرآن باندے دے رکھ کو دا اللہ دا غد رسول دا دشمن دے والدے زمان گئی زد مند جن بسی اخر روان کا طرف تیو زمان دا کریم آگا پیزت و ناموس حملہ و شوا خلق ودن پاتی شو راو نواتل او چکلے چکلے سجلو شو چکلے ہم دا تک خلق کا گیڑے مسارا راگ لبیا نیر والاڑو بیاوی بی پٹرول گرام شوی دی بیاوی سنجی گرام شوی دا بیاوی دال گرام شوی دی بیاوی ٹماٹر گرام شوی دی بیاوی ٹیکسو نو کمت لگو دی دی راو زیدہ پر ناکا بھلی پرداشت دی ماوی چکلے دا تموم جو لے گوڑو دا او دا تمویل اخوی رسول خاطروں کا مسئلہ دا ختم نبوت دا مسئلہ دا ناموس رسالت دا صرف دا تحریم لمبائی کنا دا فجاد حضور کلمہ ویلے دا غی مسئلہ دا جسوک دا حضور دا ختم نبوت بان یقین ساتھی دا غی مسئلہ دا جسوک دا حضور دا شفاعت طلبگار دا غی مسئلہ دا دیو خاص و حل کنا دا تاوینا تکو شاہ شاہ میدان پیشا حکومت وقت جب رکو تشدد رکو دغا ورزی وی خوشمکام بند پولیس نڑکو ہر طرف دا پولیس و گیر چا پیرا بطور وطن کے دا حضور غلامان باندے ارسا
سے حیات تنگ کر جنہوں نے تینا ڈک کر خدا جیون کے تنہ نے اپنے ظلم نہ اکڑا بھٹکی والا ہو اور نول گرے والا راہ پڑے سادہ تو قرون تلاشائے واغستے دولما ہو بھی ستے ہو کرے دا ہو کرم دا اللہ جل جلال ہو دے جب ان پھاگا ٹیم گر میں زمان کے ذات خبر آنا دا منگا چکم دے قدر غارت نہ دے کرے منگ جنس پورڈر نہ دی خرچ کرے منگ تی چکم دے سے نہ دی کرے ٹاپی اور شوکے نہ دی کرے کتے زمان جو رم دا منے جب منگا حضور دے عزت خبر کرے دا منگا حضور دے ناموس خبر کرے دا منگا حضور دے ختم نبوت خبر کرے دا نو خبردار واورا دا جرم خوبا کو دا جن پہر صاحب آنے میں کو دا جرم بزمان پچین کر دا جرم بابا بانڈا کی تی گی بانڈا ملا خان کی رمکی گی بانڈا شیخ اسماعیل کی رمکی گی کھلوائی کی رمکی گی درخواست کی رمکی گی اور دا جرم با زمان کا پہر صاحب اور پہر واقعی کی گی پاکستان کی رمکی گی دا پاکستان کو بک بک کی رمکی گی اور دا حسرم جینو نہ دی جیل پریدا مکمن کا دا پہر سے تختی مقام اپنی دا جرم با تختی دار با دمکی گی دے جرم نہ خلاصے دل نشتا دا جرم خدا مون دا جن مقصد دے بل مقصد شتا دے نہ دے جن انہیں مانا انہیں جانا نرک کا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا بس دا خدا مون دا جن آخری و اولا نئے مقصد دے دا جرم بمون تر لہد بھولو عزت مندو چے کلا اگی تا پتہ ہو لگے دا چے مسلمان نم ایمانی غیرت را بڑھ کو نبا سبی اس قرآن سیدی استاد نبی دے عزت و ناموس والے ہم لے کئی تو محض سر نشو چتو لے تا پا حق سکتان داگی غلام جوڑ کڑے دے کفار و تعدادہ سے اسلام نیو و پرسن تک جکم دے نقصان دیشن کوئی گئے دے باندے تعدادہ سے مسلمان نا چود آگر اسلام میں یار داگی یو پرسن تک دے ننشتا و چکل یو محمد محمود غزنوی را پیدا شی چھ سو پلٹ پلٹ کر بار بار اولس پیرے پدائی مانے حملہ کئی دا آغن حولے والے کی پلرزان دا چھ یو تارک بن زیاد را شی چھ سو کشتے سی دید آغن پخولے والے کی پلرزان دا چھ سو یو شخصیت را شی چھ بوزور با نزان قربان اول کی بھی اگر پاکستان کی منتری دی چھ داگی دا مرزہ اسلامی خود داگی وطن تم لارش آق کسی کوایس پروان منزونا چھ دو زور دا باندے دا ننگ و دا غیرت نا خالی وی کوا منزونا روجیب نیسا زکاتونا حجونا دعاگانے ذکرونا فکرونا عرص کوا دا غیرت خبری بلکے دو اسے دا اسلام دا پارا بدا راوتو خبری لکے دا اسلام دا چندے دو چندولو خبری بلکے دا کفار و خلاف یا ایوہ النبی یجاہد الکفار والمنافقین وغلظ علیہ دا حضور دا دا صفت رس کے رم لکے وغلظ علیہم دا حضور دا رحمت ہے سوا دا غیر تذکرے بلکے دا چھ سکے اگا کوا دا چھ کلم مرزے دا عقید مرزے مطابق اسلام شیف رجیہ تکڑا بیا سب نشتا او کنا تا اسلام دا حضور دا صحابہ و پلار باندے دا حضور دا غلامان و پلار تاوی زمان دا پار اسلام دا غلار دا چکم اما تا صحابہ و خودلے دا چکم اما تا تابعین و خودلے دا چکم اما تا دا حضور غلامان و خودلے دا چی دا وقت سوپر پاور تا خدلی کی سمشا او کنا سمیگے نوارا فا ان مانا قوما یحبون الموتا کما یحب العاج والحمرہ بیوار بیا مونگ دا محمد یا ربیع کا غلامانیو چی دم رمی مینہ تد شراب سر نکے لکا کم مینہ دا حضور غلامان دا حضور پر دین مانے دا سر دا کٹکا و نظر رکھے لکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آزا عزت منگو چمون دے اسلام دا پارا یو نیشو دا حضور دے عزت و دناموز دے حفاظت دا پارا اول لاکہ دا حالات دا سیویچ دا سنگا روان دی نند کشمیریان و تماشا کو سباب زمون بندہ حالات جوڑی نن منگا تماشا کو سیاں فاغی ارتا دی وہاں کشمیر دے وہاں سے چل لے سباب تک کا حالات بیا زمون بندہ جوڑی دا حضور دا دن دا پاہن اللہ و تڑے دا دنیا دا رسم و رواج دا رسمان رواجان انہاں پا کلکا باندے پا نرہ باندے دا ظلو پا جذبہ باندے چو تر سو مخبل حالات دا سنی بدل کرے افسوس لے او قوم او یا کالا وشو او یا قوم او یا کالا کی پر اس سپوری چکم دے در روٹین ہو دے ناس فرمان ہو دن آلین بہر نشو پشکو نمال جواب را کے منگی نہ دے چانو کچھ دا خوبان دے حکومتوں نے ٹکنے دے منگی نہ دے چانو کچھ دا دنگ مزائی دے والی چکم دے اسے پرسیدی منگی نہ دے چانو کچھ منگ ازان منگا میں آیار گن جو کھڑے نہ دے ہو سکوری میں یار میں اسلام جوڑ کرے نہ دے سکوری اسلامی نظام دا من رسول تصور کی نشتا انگی لے دے چانے ہوتا مونگا خود اخبر زان نہ پکا دا چھو من سمرہ پورے والاڑیو دے اسلام سرا مونگ دا حضور دا دین دا پارا سمرہ والاڑیو
او چې څوک آواز اوچت کی نو بیا د هغې خلاف هم ډېر خلک یا خلکو ته هم وایي چې د چا ټیکاداری خرابېږي ټیکاداری اور تپاتے چې دا خو چې کم دی دا بزرگ غلامان دي اوس هغه صدیم نه ده قربان او چکل ہم سنا کہ تک کراغ نہ بس داغی نہ پاس بیا بمو تا اللہ اللہ دا کسے آوارے بیا دے اسلام سے بڑے روئے طاقت دے دے اسلام سے طاقت پڑا ملو طاقت دو نسلی دے اسلام بیا دے سے پاور دے چلی نبیا گرنم جے کم دے ریز بریز دے اسلام بیا دے سے طاقت دے چلی دریائی دجلہ تا حضور غلامان صحابہ رضی اللہ راکا دریائی دجلہ ولدار ورکائی دریا گن لارے ورکائی زنگل کے ورطا چکم دے زناور چکم دے زنگل پریدی ولی عزت مندو دار اسلام اور حضور دا غلام میں طاقت دے کہ پتہ ہے طاقت مند لوگ ہوتا سو میدان کی اودری دو بازار تک دے قسم چ اللہ بہت اللہ نے واری سب بتاو یا خادم او پدی تو شکر باس و فخر کو مر وقت مدد حضور امیر المجاہدین تا سو بیا فرض دیدار ہوگا تا سے پاگرز باندې دیدار ہوگا زاد الوائس سے انوار بار جہاں دے معذرت کو چے پاگرز چونکہ داگی نویا سلسلہ ودا استقبال اور داگی نوڑان دے ما باندې په پخ ورځ حاضرې و نشو و تاسو دوستانو خبر اغلی ادا وی عاشق صادق د حضور دار غلام دیدن بتا سو کړي چې د چا گاډې مکین کې موږ حضور دار عاشقانو نه بچو مو دې گاډې ولا چتې خلق ولا گاډې خپل او لګیا او دغه ویجر ته نه خپل ول وجه سبا د حضور دار غلامی کوي د حضور دار سکای غلامی کوي چې چا د حضور دار غلامی کړي دا بیا خپل الله خامخ خبر شه ور کوي بیا خو څنګه نوې چې دا پنجاب نه راغلي دا زموږ پښتون دی موږ د حضور دار غلام دی پنجاب او پښتون پکې صحیح دی چې پښتون یو د حضور دار د غدار شي نو والله کو زموږ حساب نه په یې کې دی باندې ستاسو لپاره مې دوستای هم دشمنې دي چا سره بل روزګار نه لرم پیتا زه په دې ډېر فخر او واسم چې الله په دې وخت کې د داسې تحریک کړو د یو داسې تنظیم سره د یو داسې شخصیت سره ما تعلق جوړ کړو زکه تاسو لا پیغام دا درکو چې کله زما د ذات خبره وره زما د ذات خبره وره او استاد سره خبره وره نو بیا به شک دم په مخلاړه راو ته کوي او کله خبره د حضور د دین وره د اسلام وره د حضور د ختم نبوت وره د ناموس رسالت وره نو بیا خو حق مو د دین نه کړه چې تاسو مو سره نه پنده را باندې میدان کې وځري غوړي بیا خو حق نه کړه چې تاسو مو سره په میدان کې شي شي ہم سارا چکم دے پانی کے خپل وفا او خپل ستڑے او خپل چکم دے حال زل شامل کے بس اما تک کافی پیغام دے دل پڑھ کے زے ور کے حالات جی دا مولا نور سنرا کئی بارام کے ہاسو مولا نور دا اندر آ کے سبل چے مملت نہ رکھے ہر یو بندہ پ خپل باندې دے خپل زل دے اخلاص آ پدی مشن کے ہم سارا نہ رو اللہ کا من کر دیا او کے بازار تو خدا قسم انقلاب را روان او دس انقلاب بھائی چے بیا غریب تک سچے دیو نہ لگا من چے وی دس انقلاب بھائی چے بیا دا سائیوال ماشومان بچی دا سے بھی انصاف نہ پاتی کی اسلام بیا دم رتا کا تھوڑ دے چے پر موقع باندے دا گھٹ نہ گھٹ سڑی تر چکن دے لاس والا چے اسلام بیا دا سے تا کا تھوڑ دے جناگی پوڑا دے ظالم بیا دے ٹیم کے نہ دے دا کو پتہ ہے نظام کے ظالمان لگیا دی سلو اور سو کا تنوں نہ بعدم لگیا دی اگے دے جون مزے کئی او غریب ماں کو پخلا جیل کر یقین کہ حضرت ہری پور جیل کے پاک شما بیا دا مردان جیل ترا واسطہ فتواڑو جیل نو کے ماں کا تن یقین کہ 90% 90% بھی گناہ خلق پڑا تے 90% دس بھی گناہ پڑا تے جو مر گیا نہیں کو مر گیا سوچ کوئی چیز سارے تو عمر کے صرف زمون گتا کے دوستان اور رسول غلام دربار نے جو غلام سیوا کئی جان لا ترکے ور کئی جان لا دا اگے دا پارا دس غریب را لیے رہی جڑا اب غریب دا وکیل طاقت نے لگا جڑا اب کے غریب دا ضمانت دا پار مسو نے اپ کا سرے راونی سی ور پسی اور پس اور جون اور پسی ولی کی بھی اب ادیش پن مہانا رپورٹ پیش کی جو دومرا دومرا میں پکاتن کی نے ولی دی دومرا میں دانی ولی دی دومرا میں دانی ولی دی دل بنو نہ ترکی وشی دا اب غریب پجیل کے دمنا پیڑا چڑو دا دے نظام نہ قضان آزاد اول غواڑے دا الگ کی گی چمون دا حضور دین لگاڑا
حضور دین بیاڑے زیاد چ کم دے سلے طاقتور دے پاور فل دے بیا ود کشمیر مظلوم مسلمان دری نی میاش نہ بندی گی چدا فریاد اور دو تاسو تیار نہیں اللہ کریم دے زمان او استاد سو خپل محبوب سر پر صحیح مانو کی محبت نصیب دی زکر دتا سو نہ سنت کو من ادا دعوت در کو دے ناس تے فائدہ علوی انسان دی خپل اثر دی عادت ہوگی چ بس یا رسول اللہ بس جو تیر شوی دے زمانہ پغل تو کی بس کتے شوی دے نن نہ پاس بزدا دے زانہ کو استاد دین دا پارا قسم دے تے جو خوان گورا تے جو مزاو گورا تے خپل مال حال برکت گورا تے یو قدم دے حضور دے پارا واغلا تے حضور دے طرف نہ کر پانے دے انعامات و باران ہو شو بیا مالے ہو آیا تے خپل جان یو روپے دے دین دے پارا وقف کا جو اسلام دے نہیں بدل کے دنیا و اخرت دے نہ کر بیا مالے ہو آیا مون جان دے کہ نہ خبر کڑے دے ہو آیا نہ دا بتا چلی شو دا بتا چلی شو واللہ دے دنیا و اخرت دے دوڑ مزیدی بچر تم دے حضور دے دین صرف اللہ رحمانی وفا اللہ کریم دے اسلام دے ٹوک دوستاں حضور علیہ السلام کا غلامان بدمر گن تعداد کے جدر تتا سراغلے اور بدمر شوق اور ذوق اور محبت سرم تمام بیان غوری دو اللہ کریم نے اسلام سے ٹولو دنیا و آخرت خوشحالی نصیب کی اور رب لایا زار دے پاکستان بنے دے اسلام جھنڈا بلند و درائی حکم ملعون شقی و بدبخت جو قرآن سے زلے دے خدایا خدای تو حضور بخاطر بانے دا قرآن دا عظمت بخاطر دا ندا سوال کرو چی دا ذلت اور رسوائی ہم تا پخل اس طرح بانے اوخو دلے کرو خدای دا عبرت مقام جوڑ کرو یا اللہ دا عبرت مقام جوڑ کرو صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ